Derê be rê be. Qadiya. Terajna kurê min jî rajiyê derê me em sêno bi sê destê me de Herin cem wa bisekine yan ji pêşiya we re me. Xaltikê me sêno kurê Xaltikê me. Tu çûbano ê direh nesekinî ba tê bêhtir xuya bikê. Dê dê bike berî Dê yek du sê. Anî keçkê min çawa zarokê min çêkirine. Dê. Bike bike. Tamam. Yek xate xweş bike. Bike bike. Bike bike. Dê. Raşê raşê. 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 Bike bike. Stero. Stero. Bilaks. Ev zan çi dike? Ama xwe daye vekirê merdem cê dixine. Tawa tawa. Burada were ji bo hemû derkevin. Ya şey. Eyvah, bırak. Vada li nizamê kevin vîdeoyê. Zengî derkevin. Hem wê derê ser sîrê çêxer. Stella? Stella. Mana kamera ve kevin Ya kalk kalk kalk. Kalk kalk kalk. De bırak. Wekî xwe daye ber tevî. Şey go, go sen. Ari ari. Ari. Sorry sorry. Ne kaldı? يلا تحرك حمو جماعي. جماعي وبلا وين هاي جماعي. أصايب السيف. Huna xwe diherikînin xwe. Îna xwe. ماشي ها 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 بس هو برد هذا. Na. بجنها بصوري الكاميرا هم مش بصوري. Bırak sen bırak sen. بصوري. رحمة ها موبايل خبتنا. ايوه موبايل حوي حوي سباحة. معلش قوش معنا ليه ما نكاكا نا أري نا أزدين سريع يا أري يا أري كسرتك ستيرو أري لا لا يا أري بس لا فرقنا دور Aşam aşam. أري شيرابة شبيا شيرابة شبيا كسرتك يلا خش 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 لا ماما لا لا. Bana xana. Ew ne lazim. Laz götür bugün laz. Ha Ali Ali. Ali Ali. Ali. Ali Ali. Hav. Bravo. Ali. Haluş haluş aman işi. Ali. Ari ya Rabşik ya kure. Mece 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 mece. Ha bebe ya ami ha Ali. Meş meş. Spere spere. Zero. Zero. Tabii peki peki. يلا هذا نجيب بسكن الرجال. Eyvallah. Hani mkhemede. كيف على غنية من هذا؟ ده كمان انا ما تفهم. Oh, super خس. نا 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 شو شو. Happy birthday to you. ما كان راجع Vara vara vara. Vara evet. وربي التمر امانه. والله العظيم. Happy birthday to you. Happy birthday. كحيدي زي شم يلا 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 يلا. شو ما بي وقت بيدخي. من وقتي واو. بري بان جرجا نولو بانا. يلا ما ما انا شو انا نحكي ليش في احنا نبوض بيها وقولها. Happy to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy مبروك وراك. birthday أبي هراك. Happy birthday baby. Happy birthday Shego. Happy birthday. Birthday to you. ده بفكن. أوف. Hey. ها؟ خدشي على فيديو يعني. وسووا قناة العالمية ده. كوارث وانت قلت انت فيديو دائما خد اشترى زي ناخذ هي واش كم بعد نبینه ما بعد عنا الصورة ده ده عنا تمام. Happy birthday. بس اللي هو الساعات كان شنو تين شنو تين نوا اصلا مو يخد تشكريني مو بيت خي نوا بنا مو بيت خي وده خد يوم بزك يا كيد كي غازا تشكريني ولا وين نحي لشت. نوي نهش خبر نا مقابلهم بيخن مقونا. والله بس شنو بزيمة دارنا خب نتبزينا على رأي خلاص تشتي تشو در لا بيت تنسيق بيت شيء هم حاجه شيء ايش خد در ها اجمالا قاتو چین هم بخوان برچین. والله مش حبتك يلا شباب كل سنة بكركي وسالم ان شاء الله صعب. شوفوا عريس ولا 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 تاكل ميزين ولا ماسكا ماسكا. ستيرو ماسكا. شو ماتشكا وهدياي بدي ما انا ما هديه واجب بنك كا بصورنا هديه اه والله ماشي حرام هدي هدي هي مايا بصورنا خرانك تشتي وما ما تشتحها نكري وهك هالفيديو اللي كاتب. كا كاش خوا مخينا بقى صوراني بقى والله استي مكان دست پیک نه سورانی بود دست پیک کرمانجی بود پشت را جهیدی دبر فيديو لا دريج. بر بصورنا ها؟ بصورنا بايا تصوير كده. اري 5 دقيقة بس بسكنا حتى حمور. دي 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 دي. عزيز صورتك فيديو. جانو اه. هواي هواي هواي. كي لي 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 لي. جاني وانا سورة. تا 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 تا. جارك هيدي جارك هيدي مثلا بيجاني اري لعبك حتى بيجي اري ولا ستيرو بينا بيدري. ها خالتي خالتي هذا هذا. بدا جانو لا. يلا بس جاني. بدا جانو بدا جانو بدا جانو بدا هابي بيرثداي بدا جانو كريم. لبين ما يقرر معلش بدا جانو. ريبرتش ما سكنه انا مسافر شغاله. بس بس مو باش. ارد خوازه وره ریبر ولا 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 دلم ولا. بس مباشر ديجي. بس مباشر تبورك. انا بس مباشر صار فيسبوك برعاية ابو جورج. برافو. او ابراهيم قاباش. يا ريبني بخواني ريبن. تمام؟ شو ما مواضع. أميرة هتروح السلطان. برافو. ها بيحكوا. أجي آريا. خدتي. وأباه نجي. اقبال فصالي بشارة ترك وحم مقاشي. أباه نجي شوي روز به آریه من دیات منیفا أب زبوستاگا آریه. يا بيبي صعبة. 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 لا مصلحة وافز هو جموانه مصلحة. يا آريا. شيكو كريم. كيف فاسي كيف فاسي. يا آريا. غدوش بير زنجير هدية الو گریدایس پیبر. صورتهم. والله صورتها. اشتايكي ما شاء الله. شوف شوف. كم تشتري؟ طبيعي. بس بكشي. ويا بانيرو ودباشة. شو شو ستيرو ستيرو باي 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 عمي باي باي. فاك ما وذا موسيقى دقيقة ديو تشتناك. صورتك خب پنین و پنجین رو بده. بس صورته صارت هزار جرب طلبشته. وابناء زين زين اظني پنجین. نه پنجرا ببک. معناه بازنه پیدا نکی. ها. صورته من آروم كذا بقى بقى. هم آریم هو بکا. ها شو قالت آریم یه چتکی بکا. ها نوچکی چتکی بکا. چی؟ از ببین بس عين صورة. ها؟ چیه؟ دست حوالی. حياتي يعني. رازن رازن. يلا. اعطوني الثانية كمان. رازن. تجهد رازا كلمة زنبيرة. افكانجي مولد رازات. ما نفس الخوايا. بصورة تاخذ أكثر أنا قلت. في وقت شيء ردك بالقلم. يلا التقى معاك. كلمي بس الوان. هذا كشكل. تي هات برد سخرك سخرك هات خدوك. تعالي لهون شوي. Yalla kurê xwe kakuş dan wê bicim. Em ne qelka ha gato. Ha em gato ji qaqot. شيخ كنت سغادا. الله صعب. بويا اصلي نخيو. يا الله. هاج بقولوا كجمرة صورتك بتقرا على فكرة صورتك خد البنت تجيني بخلتنا قطنا ها ريبر ما موبايل ما ادري صبر كرم بصبر هم سورة. وبيا من وين؟ نور خو. شر. كا كيف جمرة بس صورتك جماعي نقدر والله مسؤوليتك جماعي انا والله ما نقدر ما كان دلش مرة كبيرة انا بقول امريكا سيلفي حاضر كده ضب خسارة. كمير تعالي غادر. ما حوجي له. كاس كاميرا خراك عمري. عمري. كابر مزنن. شيركو. جاد بخمسة جانو. ميرو كيا ميرو. سيرو سيرو مبسوط. يلا شاكل نوقف. نهار يبلع فيديو احمد. فيديو يا فيديو يا. هذا دنگ فوق ما هذا موسيقى كي خلفي لكن وقت مونتاجي. خمگینم. از کی خمگینی توصیح کم علی بگیریش خوار کی ها عشان بعلمها. ما از کی بخور كان جيبك زبراج زمان. ما انا زعلان كنت زعلان كتير واحد عندنا 121 علوش روح فين دوروا يزيكي ما كلها. هذا الذي. شيرجوشي ولا ده شو يقول؟ حسبها ليش يرجعوا ما مش مزينة مو باينة ورا. لا بلا يلا المهم نحن انا زين. نبيجا نبيجا ماشي باري بيني فان؟ بس من البكاء ايوه وروح وش. بعدين فرج على الصور. تعبان عبد خش خش خش. بالي غازل. صبر انا بحبك. كانت شكلي. اوه العطايا فاتحة. ايوه خلي بصل حاجه لا بصل والله انا عجيب. خلاص خليني فيديو حالي بري فيديو شكل. خليني بشوفه. برجات وقطة. بصل. ناموس ناموس. والله مش كاكو كاكو. ابو بكر راكزة قولوا كردي وكورس والله برشينا باخذين عجيبا ساعات هي باليا. شنو ايه؟ لا بلاد هذا غدا روحي اطلعي الدار. حسيت خبير. شو بنسك تاخذ ريش. وين هذي؟ مثلا زقك. موبایل. ما تا نکرد حتی صورت. عادي بصة وبلا ولا شنو القتل جديد؟ بصبر بس بصبر. على بلا الزلام بشكل عام زعروك. كل ده هتجيل كل ده هتجيل يعني. يا دي تجري يا دي تجري. ده يجي تاني. ما حتى حتى تجري يعني هذا شباب مش كانت موجودة في حط سجايدين. بجناب لنقرة. خلاص ما فيش ما ما شي جواز. سلطة ما شي.